آ شاباش میرا لیبر۔ احتشام، توں کیا کریندا پئیں ابو؟ کم کریندا کھڑیں؟ ہاں، لیبر، اے ریت ساری بچ ڳئی، مستری نے کم کیتے، ریت بچے سئیں۔ تے ریت کوں ہݨ جیڑھا نا کٹھے پا رکھدے پئن۔ کیا بسو، توں کیتے پیندے پئیں ابو؟ ہاں، پا، پا۔ اے سر کچن دا کم ہا، تے ماشاءاللہ کچن سارا تھی ڳئے۔ اے ہݨ تیار تھی چکے، بس اینکوں پاوݨے چھت۔ اے کچن ہے ماشاءاللہ۔ کچن دا ہݨ صرف اساں پاوݨے چھت۔ اڄ اینکوں، کیونکہ دھند دا موسم تساں ݙیکھ گھنو، بس دھند ختم تھی ونڄے، خشک تھی ونڄے، چٹکا جوں ہی لڳدا پئے، تے اساں جیڑھا نا اپݨا اینکوں چھت پیسوں۔ السلام علیکم دوستو، میں صدیق بلوچ، تساں ݙیہدے پئے ہو میرے یوٹیوب چینل۔ دوستو، امید کرنا سارے دوست بخیر و عافیت نال ہوسو، اللہ تعالیٰ تساں سارے دوست خوش رکھے، سلامت رہو۔ پیارے دوستو، لش پش تھی ڳیوں، تیاری شیاری تھی چکی ہے، ہݨ ویندے پئے ہیں، اڄ بہت دور ویندے پئے ہیں۔ اڄ دی ویڈیو نال رہسو، ہݨ ویسوں گاڑی، گاڑی کڈھیسوں، اپݨی دکان تے کھڑی ہے گاڑی، گاڑی کڈھ کے پچھے اساں کریسوں کم۔ انشاءاللہ بڑی دور، بڑے لمبے سفر تے ویندے پئے ہیں۔ اڄ دی ویڈیو نال رہسو، امید کریساں اڄ دی ویڈیو تہاکوں بہت پسند آسی۔ جی سائیں، حکم کر، حکم کر۔ توں پھردی کھڑی، تیکوں گھا نہیں ملیا، تیکوں بھو نہیں ملیا، ہیں ویسے توں پھردی کھڑی، اینکوں گھا ݙیو، بھو ݙیو، لوک ݙیو، ٹھیک ہے۔ پیارے دوستو، تریجھا ݙیہاڑ ہے، اڄ موسم کوں تساں ݙیکھ گھنو، موسم ٻہوں ہی، مطلب دھند ہے، کوہیڑ ہے، صبح صبح حد نگاہ صفر ہے، تے ہݨ کجھ موسم کجھ او تھیا کھڑے، لیکن موسم ٹھڈا، ٻہوں، ٻہوں ہی ٹھڈا تھیا کھڑے، ٻہوں پرنیال ہوندے اور سردی ہوندے، ٻہوں موسم سرد تھیا کھڑے۔ تے دسمبر جو ہے، دسمبر دے آخری ݙینہہ ہیں، تے ویسے موسم ٻہوں سرد تھیا کھڑے۔ اور اس پھیتے دے اُتے ݙیکھو لالیاں ٻیٹھن، لالیاں اُتے، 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 او سامݨے لالی ٻیٹھی ہے تھئی، ایندے اُتے او ڈر ڳئی ہے۔ ہمت کرو بابا، ہمت کرو۔ ماشاءاللہ، اے سفیل کوں ݙیکھو، اے میری نکڑی دھی آصفہ بی بی جیڑھا نا سفیل کوں سجا رکھیے، سامان شمان سارا سفیل دے اُتے چا رکھیے سی، خوبصورت ماحول چا بݨائے سی۔ اے آصفہ گڈی قرآن پاک پڑھدی ٻیٹھی ہے، پڑھ ٻیٹھی ہے ابو، ہیں؟ قرآن پاک پڑھ، ٹھیک ہے۔ اڄ موسم ہے بہار دا، سوہݨا سانول یارا۔ دوستو، ویندے پئے ہیں دکان، گاڑی کڈھیندے پئے ہیں، گاڑی کڈھ کے نکلدے پئے ہیں کم تے۔ کالونی دا مین ٹرانسفارمر ہے، مین جا ہے، مین چوک ہے کالونی دا۔ ایݙو اے ڳلی سدھا ویندی ہے، اے ڳلی سدھا ویندی ہے، اے ڳلی سدھا ویندی ہے اور اے ڳلی سدھا ویندی ہے۔ اے مین چوک ہے، چوراہا ہے اور اتھاں لاتھن سارے ݙو ٹرانسفارمر۔ اے چھوٹا مسجد ہے، اے چھوٹا مسجد ہے، لوکیشن ݙیکھ گھنو۔ ساݙا مسجد ہے، اتھاں امام بارگاہ ہے ساݙے کالونی دے وچ، کیونکہ کافی لوگ اتھاں شیعہ ہی ہن، اساں سنی ہیسے ماشاءاللہ، لیکن کافی سارے لوگ جیڑھے نا شیعہ ہن، اور ایں وجہ توں اتھاں مسجد وی ہے پئی، امام بارگاہ۔ السلام علیکم شاہ نواز خان، کیا حال ہے سائیں؟ فٹ ہو، خیر ہے، طبیعت صحت ٹھیک ہے سائیں؟ کم کوں لڳے پیو صبح صبح، خبراں شبراں کرائی پیو؟ الحمدللہ۔ دکان کھولو سائیں، اساں گاڑی کڈھدوں۔ سیٹھ شاہ نواز دکان دے تالے کھلیندا پئے، اساں کڈھدے ہیں گاڑی انشاءاللہ۔ تو تالے کھل ڳئے نا؟ سائیں گیٹ اُچا کرو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، گاڑی ساݙی آ ڳئی ہے۔ اور پیارے دوستو، اساں ماشاءاللہ گاڑی اپݨی کیتی ہے سٹارٹ، ٹھری ٹھری کھڑی ہے، بس میں ہک ݙو سیلف دے بعد گاڑی سٹارٹ تھئی ہے۔ ہݨ گاڑی تھی ڳئی سٹارٹ، انشاءاللہ ہݨ اساں سفر کریندے پئے ہیں، ساݙے نال رہسو۔ گودا ݙے حال جوانی دا۔ جوانی ٹھیک ہے گودا۔ جوانی زبردست ہے، سردی کیا آہدی پئی ہے؟ سردی سئیں بھڑدی پئی ہے سئیں۔ سردی اچ کیا ہوئے؟ سردی اسی دل آہدے جو سوڑ سم۔ کلھے؟ نہ کلھے نہ، ݙو ڄݨے گودا۔ بھلا اوندے فائدہ ہے؟ ہاں، فائدہ تے ہے سئیں، سیالا ہے۔ سݨ شاہ نواز۔ نہ سئیں، اپݨا گھر ہوئے۔ اپݨا گھر ہوئے، غلط کم نہ ہوئے۔ ݙوجھا راضی نہ ہوئے۔ ݙوجھا راضی ہے سئیں پہلے۔ ہاں، الحمدللہ راضی تھی رہے سئیں۔ پچھے میں نا جوانی قابو ہے، حالی دل منگدی ہے۔ الحمدللہ، شکر ہے۔ زبردست گودا، تیری ٻئی ڳالھ کائنی ہے۔ ٻئی ڳالھ ہی کائنی گودا۔ ہائے ہائے ہائے۔ کھادی ودی، آڑی ودی۔ اتھے کتھے مرتا بوتلاں تک ٻاہر سٹیاں ہوئیاں۔ او کجھ نہیں کہیں نال، نہ کوئی ہویا۔ اے جو چیز ہے نا، اسی نے بیٹھی کرنی۔ نکال رہی ہے، او دیکھ۔ ایک بھیݨ کیوں بیٹھی سلا۔ ہاں، کیا بݨے تیرے نال، کیویں؟ میں ہک وار تاں ڳیا کور چھٹے۔ ہاں، پیشاب دا رستہ نہ ملدا۔ میں پیشاب اتنا تنگ کیتے، میں کہ ٹھیاݨی پٹیندی ہے۔ توں مسجد ونڄے آ تیں کوئی؟ ڳیا مسیت ڳیا ہاں۔ اچھا۔ میں پیشاب کر کے نکتا، مولوی آکھے 5 روپے ݙتے۔ میں اوں دیوار کولوں مسیت تے پیشاب ٻاہر چھوڑ ݙتے۔ ہاں، صحیح کیتے نا، مولوی چنڳا کیتے، کیونکہ نماز پڑھݨ ونڄو، ایویں خواہ مخواہ نہ ونڄو نا۔ پیارے دوستو، سݨے ظفر خان والے کم بݨے، اساں ہݨ ایں ٹائم ہیسے ڈی جی خان، ساݙی گاڑی دے جیڑھا نا پٹرول والی سوئی ہے خراب، تے دوست، مستری کنے کھلوائی پیوں، مستری کھلیندا پئے، ایندا کوئی گیج میج دا مسئلہ ہے، اور اساں ہݨ ایں ٹائم ہیسے ڈی جی خان، سامݨے مستری دی دکان ہے، اور اتھاں جیڑھا نا کاراں دے، کاراں، مہراناں، وݙیاں چھوٹیاں سارے گاڑیاں دے مستری ہے، اتھاں کم تھیندا پئے، سارے گاڑی دا اتھاں مستری ٹینکی کھولی پئے۔ استاد سݨا، اے چوکھا ٹائم لڳ ویسی۔ اے ہݨ کیا ہے؟ گیج ہے کیا ہے؟ ٹینکی گیج ہے۔ ٹھیک ہے، مسئلہ ہی گیج the سی۔ ٹھیک۔ ٹھیک، ٹھیک۔ استاد پئے ونڄ تلے، پئے ونڄ دا، سم ونڄ تھئی تلے۔ سردی وی نہ لڳسی، سکون نال۔ کیویں؟ ہݨ ہن وی سردیاں ہوئیاں۔ ہاں، سردیاں دی گاݙی دے تلے پئے پو بس، کشا نہیں تھیندا۔ ہیٹر چلا ݙے، ہیٹر چلا۔ ہیٹر چلا۔ پیارے دوستو، ایں ٹائم اساں موجود ڈی جی خان، تھوڑا جیہا کم کراوݨا گاݙی دا، اور اڄاں تک کم فائنل نہیں تھیا۔ سامݨے گاݙی تساں ݙیکھو، کم تھیندا کھڑے، اور ظفر بھائی وی موجود ہن۔ تے امید کریندا اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی، اور ملسوں نیکسٹ اچھی ویڈیو تے۔ فی الحال تساں ݙیسو اجازت، باقی سپورٹ کریسو، لائک کریسو، شیئر کریسو، چینل کوں سبسکرائب کریسو۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، سلامت رہو، اللہ حافظ۔